فریادیما بیلمم نییه بس هئچ کیم اویانمیر. باتمیش قولاغی، یا کی فلک یاخشی دویانمیر. گئتمیش یوخویا، یوخدور داها بیر اویاق اینسان. بو عالمیمیز بیر یوخودور، هئچ کیم اینانمیر. سس‌سیز گئجه‌دیر، آی دا کی یاتمیش نه زاماندیر. اولموش ائله ظلمت کی، بیر اولدوز دا دولانمیر. اؤلموش هامی، اؤلموش هامی، دفن اولماغینا وقت ساییرلار. من ده یاری‌جان، سانکی اجل جانیم آلانمیر. باتمیش غمه عالم، یئنه یاسلی ائوه اوخشور. واردیر سببی، کیمسه بو عالمده قالانمیر. بخت اولدوزومو غم یوخوسوندان اویادان یوخ. بیچاره کؤنول بختی کیمی یاتمیش اویانمیر. سس: ماهرخ افرا.